السلام علیکم دوستو، ویڈیو شروع کرݨ توں پہلے تساں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنسو، نال کمنٹ کریسو، محبتاں ونڈیسو۔ دوستو، ڳالھ ہے ایویں کہ شام the time ہے، مغرب the time ہے، میں تہاکوں جیڑھی ڳالھ وی کریندا پیا، حقیقت کریندا پیا، میݙا کوڑ نہ ہوسی، بالکل سدھا سادی تہاکوں ڳالھ ݙسیندا پیا۔ شام the time ہے، اے پہلے تہاکوں میں ماحول ݙکھال گھناں۔ اے کݨک ہے، پہاڑیں دے وچ کھڑا تھیا۔ تے دوستو، ڳالھ ہے ایویں، تساں سمجھو جیویں میݙی طبیعت وی اپ سیٹ ہے، میں ایویں ویڈیو نہیں بݨا پیا سڳدا ولاگ، میں تہاکوں ایویں شارٹ ویڈیو دے وچ ݙسیندا پیا۔ میݙا دوستو چینل ہے، میݙا کہیں نال نہ کوئی جھیڑا ہے، نہ رولا ہے، نہ رپھڑا ہے، نہ کوئی ترتیب ہے، نہ میݙا کہیں نال لین دین ہے، نہ کشے وے۔ میݙے واسطے سارے دوست ہن، بھرا ہن، چاہے جتنا کوئی یوٹیوبر ہے، چاہے کوئی عام بندہ ہے۔ ہک سویرے بندہ آ ڳئے، میکوں آکھسی، میں دکان تے ٻیٹھا ہم، یار ہک منٹ میݙی ایویں ڳالھ سݨ۔ میں نہ ڄاݨدا ہم کون ہے، کیا ہے، کتھوں دا۔ میں جیڑھے ویلے اٹھیاں ٻاہروں نکھتاں، میں کہیا بھائی جان حکم کرو، کون ہیوے، کیا حال ہے؟ آکھسی یار سائیڈ تے ڄل۔ میں پریشان تھی ڳیا۔ اساں ول ایویں انہیں پہاڑیں والے پاسے آیوں پئے۔ میں کہیا ڄل کیا ہے؟ اتھاں جیڑھلے ڳیا، میں کہیا یار کیا مسئلہ ہے؟ نہیں یار ہک ویڈیو بݨاوݨی سے تیݙے کٹھے یوٹیوب واسطے، فیس بک پیج واسطے۔ میں کہیا یار میݙا تاں ہاں کڈھ گھدی، میں اے سمجھے میکوں اغوا کیتی ویندے۔ تے ول اوندے کٹھے ویڈیو بݨائی سے، محبتاں ونڈیاں سے۔ دوستو، ساݙے کنے جیڑھا دوست وی آندے، جیڑھا ٹر وی آندے، اساں بلوچ بندے سے، عزت کریندوں جیڑھا جا ہنبھا تے آ ونڄے، اور کرݨی وی چاہیدی ہے، ٹھیک ہے نا؟ اساں یوٹیوبر آپ کوں کیسے سمجھا؟ اساں اے سمجھدوں کہ جیڑھا ساݙی جاہ تے آ ڳئے، ہنبھا تے آ ڳئے، اوندی عزت ہی کرݨی ہے، اوکوں پروٹوکول ہی ݙیوݨے، اوندی خدمت ہی کرݨی ہے۔ باقی اے دوستو، یوٹیوب چیزاں ہن، عارضی چیزاں ہن۔ لوکیں دے لکھیں دے سبسکرائبر ہن، ختم تھئن، پتہ وی نہیں لڳا۔ کیوں ہے کہ عارضی چیز ہے، ساݙا وی ایویں چینل آ ختم تھی ڳیا، پتہ نہیں لڳا۔ ٻنہیں دے وی ہن، ایں یوٹیوب دا نہ ماݨ ہے نہ ارمان ہے، ٹھیک ہے نا؟ اے ہک عارضی چیز ہے۔ باقی دوستو، محبتاں تھی ڳیاں، غلط کمنٹ نہ کیتے کرو، تساں غلط کمنٹ کریندو یار دل آزاری تھیندی ہے۔ فائدہ کینی غلط کمنٹ کرݨ دا، صرف غلط کمنٹ جیڑھا کریندے اوندی اصلیت ݙسدی پئی ہوندی ہے بھئی اے کیڑھے خاندان دے نال تعلق رکھدے یا ایندی کیا اوقات ہے۔ تے باقی دوستو، انشاءاللہ سویرے کنے ولا اپݨا ولاگنگ آلا کم شروع کریندے سے، ویڈیو بݨیندے سے، محبتاں ونڈیسوں۔ تساں جیویں محبتاں ونڈیندے پیو، ایویں ساݙے نال اوویں محبتاں ونڈو۔ باقی اے ماحول ہے، اے سارا کجھ ہے۔ اے ݙیہدے پئے سو کݨک ہے، ترتیب ہے۔ سجھ او ݙیکھو سوا نیزے تے وے ݙیہدے پیو۔ بس ڈھلدا پئے۔ میں ایویں ہک دوست کوں چاوݨ آیا ہوں کہ افطاری دا سامان گھندے سے تے ہوندی انتظار ہے کھڑا، ہوندی جاہ دے اتے کھڑا تھیا، او آندا پئے۔ ول میں وینداں اپݨا شہر والے پاسے، او وی افطاری دا سامان گھندے۔ دوستو، باقی محبتاں تھی ڳیاں تے کال ہی آئی پئی ہے، میں اوندی کال سݨداں، ول تہاکوں ݙسینداں۔